Donc bonjour tout le monde et bienvenue dans un autre épisode. اليوم غادي نديرو le premier TD de probabilité, le dénombrement. غادي تلقاو le lien ديالو dans la description باش تشوفوا l'énoncé. تخرجوا les exercices. ما عرفتوش شي حاجه تقدروا تسولوني soit en commentaire soit sur mon compte Instagram اللي غتلقاو في la description. Et voilà, حاولوا تخرجوا وكملوا معايا la correction. Donc elle dit le premier exercice, une femme a dans sa garde-robe 4 jupes, 5 chemisiers et 3 vestes. Et choisit au hasard une jupe, un chemisier et une veste. De combien de façons différentes peut-elle s'habiller? Donc, elle peut s'habiller de cette façon. 4 fois 5 fois 3 égale 60 façons différentes de s'habiller. C'est le principe fondamental du dénombrement. La condition est une jupe, un chemisier ou une veste. عندها شحال من اوبسيون في لي جوب عندها 4 اوبسيون عندها 5 اوبسيون في لي شوميزي اي 3 اوبسيون في لي فيست دونك كنديرو لا ملتيبليكاسيون بيناتهم بور فيغ سامبل ديما باش كتفهموا لا لوجيك ديال هذا البرانسيب دي نومبرمون كنبداو باكزامبل بلي سامبل فرضوا مثلا انه حنا عندنا غير 2 جوب و 2 فيست ياك دونك عندها يا اما تلبس هاي 2 اوبسيون هنا 2 اوبسيون 2 fois 2 هي 4 نشوفوا الا حسبناها مانيوالمون واش تخرج لا ميم شوز. دابا الا كانت عندها مثلا 2 جيب و 2 فيست دونك غتلبس يا اما جيب 1 مع فيست 1 ولا جيب 2 مع فيست 1 ولا جيب 1 مع فيست 2 ولا جيب 2 مع فيست 2 دونك عندها 4 اوبسيون اللي كاينين. هذا هو لو برينسيپ فوندامونتال دي نومبرمون كون بو ابليكي سور دي نومبر كي اون بلو غران. حنا حيتاش ما نقدروش نحسبوا ديك 60 اوبسيون مانييرمون سي بوركوا كنمشيو نخدموا بهذا لو برينسيپ فوندامونتال دو دينومبرمون كنديرو جيست لا ملتيبليكاسيون بحال هكا كيخرج ليا لو ريزولتا. لو دوزيام اكزرسيس قالك ان كيسيونير ا شوا ملتيبل autorisant une seule réponse par question comprend 15 questions. Pour chaque question on propose 4 réponses possibles. De combien de façons peut-on répondre à cette question-là? Très bien. Donc, il s'agit d'un arrangement avec répétition où la réponse est 4 à la puissance 15. ديما باش تفهموا لا لوجيك حاولوا حنايا نبداو. المهم غادي يكون عندي بحال هكا 15 كيسيون 4 5 6 7 8 11 12 13 14 15. هاد لا كيسيون الاولى شحال فيها من اوبسيون؟ فيها 4 اوبسيون. دوزيام كيسيون 4 troisième 4 quatrième 4 دونك غادي تولي بحال هكا 4 معاوده 15 فوا دونك هي 4 على بويسونس 15. دونك ما يجيش شي واحد يدير ليا 15 على بويسونس 4 حيتاش ما عنديش في شاك كيسيون 15 اوبسيون عندي في شاك كيسيون 4 اوبسيون دونك 4 هي اللي غادي تكون لتحت سا مارش و 15 هي شحال معاوده شحال عندي من كيسيون سا مارش. زيد هذا هو l'arrangement avec répétition. L'exercice 3 si personne choisit mentalement un nombre entier compris entre 1 et 6, combien de résultats peut-on obtenir? Très bien. Donc, عندي هنا un arrangement avec répétition. هي غادي نديرو لها 6 à la puissance 6. علاش؟ حيتاش هاد لي 6 personnes كل واحد عنده 6 لي زوبسيون نقدر نختار من واحد حتى ل 6 اي رقم بغا. دونك عندو 6 لي زوبسيون كنكتبو 6 fois 6 fois 6 fois 6 fois 6 fois 6 donc il y a 6 à la puissance 6 tout simplement. Arrangement avec répétition. Deuxième question, combien de résultats ne comportant pas deux fois le même nombre peut-on obtenir? Donc هنايا خاصنا عندنا des nombres distincts. donc هنا شنو غادي يولي عندي مثلا الى لا بروميير بيرسون اختارت رقم واحد لا دوزيام بيرسون و لي زوطخ بيرسون كاملين ما خاصهمش يختاروا رقم واحد حيتاش ديجا تختار. دونك غادي يبقى عندي 2 3 4 5 et 6 غيبقى عندي 5 اوبسيون نكتبو هنايا 5. لا ميم شوز بور troisième غادي يختار مثلا دوزيام 2 غادي يبقاو عند هذا 3 4 5 et 6 هادو هما لي زوبسيون اللي يقدر يعزل منهم. دونك عندو 4 اوبسيون غتمشي هنايا 3 غيبقى هنا 4 5 6 دونك بقات ليه 3 اوبسيون هنا تمشي 4 يبقاو لهذا 2 اوبسيون اللي هما 5 و 6 وهنا غادا تبقى اون سول اوبسيون. دونك هذا سي كوا هي 6 فاكتوريال. Ça marche. A de 6 parmi 6 راه هي 6 فاكتوريال. Ça marche.
C'est un arrangement sans répétition. Donc voilà, et si vous avez n'importe quelle question, veuillez me les poser soit en commentaire, soit en message privé sur mon compte Instagram. Et voilà, on va continuer la série dans la prochaine vidéo. Merci pour votre attention et à la prochaine.